واه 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 ماشاءالله سبحان الله سبحان الله. او ايئن ڪونج ايئن ئي پاڻ کي هار سينگار ڪري ٽپ ٽاپ ٿي ويهندي ڪر. تون خوش، راڻو خان خوش. ڪوهه، آئون سينگار ڪنا سوا توکي ڪي نه ٿي وڻان ڪا؟ ايئن ناهي ڪونج. ڪونج، تنهنجي سادگيء جو ڪو جواب ئي ناهي. لاجواب آهين. پر سينگار ته تنهنجي سادگيء کي، تنهنجي خوبصورتيء کي چار چنڊ لڳائي ڇڏي. اي سچي ٿو چوين يا موهن جي دل رکڻ لاء ٿو چوين؟ تون ڇا ٿي سمجهين؟ آئون رڳو تنهنجي سکڻي تعريف ٿو ڪيان، ڪوڙ ٿو ڳالهايان؟ اي الائي جي راڻا، مک ته ائين ئي ٿو لڳي. ڪونج، جيڪڏهن تون مون تي اعتبار ڪرين ٿي ته تون چوڏهينء جي چنڊ وانگر خوبصورت آهين. انهيء ۾ ڪو به وڌاء ڪونهي. آئون سچ ٿو چوان. اي هائو هائو، ڳالهين ته ڪو توهه ڪنا سکي. ڪونج، تون ٿورو ويجهو ته اچ. آئون به تنهنجي ويجهو ٿو اچان. ته آئون توکي ڏسندو رهان، تنهنجي اکين ۾ اکيون وجهي ڏسندو رهان. هي هائو هائو، هاڻي ته اورتي اچي ويٺس، هاڻي ته خوش نه؟ سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.